میلادُ النبی صلی اللہ علیہ وسلم، یعنی کہ نبی کا پیدا ہونا۔ ہن توجہ کر، اسا دیکھ رہے ہیں کہ اگر نبی دے پیدا ہون دیاں گلاں کرنا جائز نے تے میلاد منانا جائز، اگر نبی دے پیدا ہون دیاں گلاں کرنا جائز نہیں تے میلاد منانا۔ بس آئی گل ہن، ساڈے اُتے سوال ہوندا جی تے میلاد تسی کتھوں کڈیا، کتھوں لے کے آ گئے، کتھوں سنیا، کینے منایا؟ میں کیا جے میں اپنے پیر دی گل کراں، اپنے عقیدے دے مولوی دی گل کراں تے تینوں شک پے جائے گا۔ ہاں میں کسے ہور دا کول وکھاواں تے توں مننے گا نہیں، تیرے دی گل کراں تے توں کہویں گا اے ساڈا ہے ہی چول سی، تے میں تینوں سارے چھڈ کے قرآن دے وچ لے آواں۔ تینوں میں قرآن چو تے نہیں دینا، بندے کہندے میلاد قرآن چو کڈ کے وکھاؤ، آ میں کڈ کے وکھاواں۔ سبحان اللہ، سبحان اللہ، نال قرآن چو میلاد میں نہیں سناواں۔ خالق کائنات نے ارشاد فرمایا، انا ارسلنا کا شاہدا و مبشرا و نذیرا۔ فرمایا میں کلیا، میں شاہد بنا کے کلیا، میں مبشر بنا کے کلیا، میں نذیر بنا کے کلیا۔ اے لوگو میں اللہ نے کلیا، تواڈے پھل آیا، دو دلیلاں ہو گئیاں۔ تو سبحان اللہ کہ میں تیسری دلیل سناواں، خالق کائنات نے ارشاد فرمایا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ فرمایا میں اپنے محبوب نو کلیا، یا اللہ کی بنا کے کلیا۔ فرمایا مومنا لئی حریص بنا کے کلیا، مومنا لئی رؤوف بنا کے کلیا، مومنا لئی رحیم بنا کے کلیا، میں خدا نے کلیا، مومنا بھل کلیا۔ اگے سبحان اللہ کے اگلی دلیل سنا، خالق کائنات نے ارشاد فرمایا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ فرمایا اے لوگو، اے مومنو، لقد من اللہ علی المؤمنین، اے مومنو، میں تواڈے اُتے احسان کیتا، یا اللہ کدا احسان کر چھڈیا، ماں پیو دیتا احسان نہیں جتلایا، پیرا پائی دیتے احسان نہیں جتلایا، یا اللہ روٹی کھان لئی دیتی احسان نہیں جتلایا، زندگی دیتی احسان نہیں جتلایا، صحت دیتی احسان نہیں جتلایا۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین، اے مومنو، میں تواڈے اُتے احسان کیتا، یا اللہ کی کیتا۔ فرمایا اس پاس فیہم رسولا، تواڈے وچ میں اپنا نبی کر کے، اپنا رسول کر کے، مومنو تواڈے اُتے احسان کیتا۔ اللہ کہندا ہے میں کلیا، تواڈے بل آیا،
میں کلیا شاہد بنا کے، کلیا مبشر بنا کے، کلیا نذیر بنا کے، کلیا رحیم بنا کے، کلیا رعوف بنا کے، کلیا فرمایا میں مومنہ بل کلیا، مومنہ دے تے احسان کیتا. میں کیا مسجد کا نام کسی لنگر خان جدو شادیاں ہوندیاں نے تے جس جس بندے دے گھر کار جاندا شادی دا، او بندہ شادی تے جاندا ہے یا ساری بستی ٹر پیندی ہے؟ کار والے جاندے، پکی گل ہے. پتہ چل گیا کہ دنیا دا اصول ہے، دنیا دا اصول ہے کہ جیدے کر کارڈ آوے خوشی والے وہ ہی جاندے ہیں. اللہ کہندا ہے کہ میں مومنا دے اتے احسان کیتا اپنا یار بھیج کے. میں کیا سونے ہاں، ساڈے وال آیا تے خوشی بھی تے ایسا منانی ہے. مومن ہوئے تے تو خوشیاں منا. ہن سن، اللہ کہندا ہے میں کلیا. قرآن پاک وچ بار بار اللہ نے گلاں کیتیاں، میں اپنا محبوب کلیا، میں اپنا محبوب کلیا. میں کہ چول دیے چولے تو ملا دے تے فتوی لانا ہے. اوئے ویکھ تے صحیح، رب وی کہندا ہے کہ میں کلیا تواڈے ول آیا. اسی محفل سجا کے، لنگر پکا کے، محنت کر کے، سٹیج سجا کے، سپیکر لا کے، سارے جنے رل کے ایہی تے کہنے کہ اللہ نے کلیا ساڈے ول آیا. سبحان اللہ. دس پھر ایتو وجہ نجائز کیو؟ میلاد مناوے او کافر، جڑا دوسرا مسئلہ اٹھتا جڑا میلاد نہ مناوے او. میں کہ تسی دوویں چاچا دوویں اکرم پیدل. میلاد مستحب عمل، میلاد منونا نہ فرض ہے نہ واجب ہے. نہ ہی جڑا بندہ نہ مناوے تے او گناہگار ہے، ٹھیک ہے؟ نہ ہی منانا اتنا لازمی ہے. میلاد ایک مستحب عمل ہے. ہن تسی کہو گے قاری صاحب ہن سارے بندیاں نو مستحب دا بھی نہیں پتہ تے ہن سانو کیتا پتہ لگا؟ مستحب کہندے ہیں چنگا کام. کی میلاد ہے؟ ایک چنگا کام. ہن جڑا کر لے گا او دی مرضی، جڑا نہ کرے گا اے او دی مرضی. میں کہ لیکن ایک گل یاد رکھی کہ چنگا کام ہمیشہ چنگا ہی کردے ہوندے. گندے بندے نو کدی تسی چنگا کام کردے نہیں؟ ہاں تے چنگا کام کرنا چنگیاں دا کام ہے. تے چنگے آئے بیٹھے نے ماشاءاللہ. سبحان اللہ سبحان اللہ. پتہ چل گیا کہ میلاد منانا جائز ہے، چنگیاں دا کام ہے، اور رب نے منایا ہے، رب دی سنت ہے. سبحان اللہ. یہ کام اللہ نے کیتا ہے. خود اللہ کہندا ہے کہ میں کلیا تواڈے ول آیا. اسی ایتھے بیٹھ کے آئی گلاں کرنیاں نے تے کی کرنیاں نے کہ رب نے کیدا کلیا، کنیاں شاناں دے کے کلیا، کنے مقام دے کے کلیا، کنے معجزات دے کے کلیا. اسی سارے تے نہیں بیان کر سکدے، لیکن جنہ کا ساڈا علم ہے، جنہ کے اس فقیر کول علم ہے، انہاں تے بیان کراں گے نا. آؤ سامنے جی وقار. میرے نبی دا نور، سیدہ طیبہ طاہرہ، حضرت بی بی آمنہ سلام اللہ علیہا، سبحان اللہ، آپ نے شکمِ اتھر بچا گیا. سبحان اللہ. آپ فرمان دیا نے کہ جدو میں کروں باہر نکلنی آ کہ پہاڑ جھک جھک کے مینوں سلام کر دے رہے. سبحان اللہ. پہاڑ جھک جھک کے مینوں سلام کر دے رہے، پہاڑ مینوں سجدے کر دے رہے، پتھر مینوں سلام کر دے رہے، درخت مینوں سلام کردے نے. فرماندیاں نے جدوں میں گھر چوں باہر نکلیاں، کئی بندے کہندے او جی نہیں جی، نبی نو تے نبوت جڑی 40 سالاں تو بعد ملی، نبی نو تے 40 سالاں تو بعد پتہ چلیا میں نبی ہاں. میں کہ جا تو ہی کھچ. ہن مولوی ہوئی کہندے نبی نو پتہ چلیا 40 سالاں تو بعد، جڑا نبی ہے اونوں پتہ چلیا 40 سالاں تو بعد کہ میں نبی ہاں. ہن میں کی دلیل دواں؟ ملتان دا سون حلوا مشہور ہے. میں سادکا باد دا، میرے سادکا باد کیفے سجاوت دی مٹھائی بڑی مشہور ہے. مینوں تواڈے حالات ویکھ کے انج لگدا ہے کہ خان پور دی چپ بڑی مشہور ہے. یار تسی کمال کردے ہو، نبی دی گل سن کے سبحان اللہ. آؤ امام الانبیاء نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہو. میرے نبی دی پیاری ماں فرما دیا جدو میں ٹورنی ہوں
گھروں باہر نکلنی درخت مینوں سلاماں کردے نے پہاڑ مینوں سلاماں کردے نے فرماندیاں نے جدوں میں ٹرنی ہاں باہر نکلنی ہاں کسے سخت پتھر دے اُتے میرا پیر ہوندا ہے پتھر پگھل کے موہ ہو جاندا ہے میں کیا مولوی جی میں سدھی مولوی نہیں میں کسے دا دل توڑن والا نہیں میں کسے تے تہ کرن والا نہیں پر میں مسئلہ وچوں کڈ کے وال تو کھل لا کے مسئلہ کڈ کے تینوں سنان لگا توجہ کر میں کیا اے پتھر پگھل کے اے نبی دی امی جان پتھر پگھل کے موہ کیوں ہوندا ہے اگوں جواب آندا ہے کہ پتھر جان دے اے جڑی بی بی پہ جاندی ہے چل گیا پتھر جان دے اے جڑی بی بی پئی جاندی اے اے پیٹ دے وچ خدا دی خدائی دا بادشاہ میں کیا کملیا مولویا تو کہنے نبی نو 40 سالاں تو بعد پتا چلیا میں نبی ہاں اے میں کیا اے گل تے پتھر وی جان دے نے تو ماں اے جڑی عورت پئی ٹر دی اے دے پیٹ دے وچ اللہ دا رسول اے سبحان اللہ پتھر جان دے نبی دا ماز اللہ علم پتھر نال وی کٹ پتھر جان دے اس تو اگے ہور دلیل دے چھڈو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہائے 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 میرے نبی دی امی جان آ فرماندیاں نے جدوں میں اپنی سہیلیاں دے نال باہر نکلنی ہاں فرماندیاں نے میری سہیلیاں جاندیاں نے جا کے کنویں تو پانی بھردیاں نے ڈول دے نال رسی بن کے ڈول کنویں دے وچ سٹ کے ڈول پانی دا بھر کے رسی کھچدیاں نے ڈول اُتے آ جاندا ہے میں ویکھنا کیڑا بندہ تقریر سنن لئی کیڑا بندہ نکتے سنن لئی آیا بیٹھا تے کیڑا صرف چاول کھان لئی آیا بیٹھا سبحان اللہ ہوں تے خوشبو بہت ہی ہونا پئی ہونی ہے سبحان اللہ میرے نبی دی امی جان فرماندی ہے اے او ڈول کھچدیاں نے رسی کھچدیاں نے پانی باہر آ جاندا ہے اپنے برتن وچ بھر کے لے کے چلیاں جاندیاں نے پر جدوں میری واری آندی ہے فرماندیاں نے میں کنویں تے پہنچنی ہاں جا کے میں کنویں تے پیر رکھنی ہاں پانی اپنے آپ اُتے آ کے میرے قدماں نوں چمن لگ جاندا ہے میں کیا مولوی جی پانی جان دے اے نبی دی میرے بچے دی ولادت دا ٹائم ہو گیا اللہ نے چار دلیاں کنیاں چار دلیاں کنیاں چار دلیاں کنیاں تے میں دیکھیا آسمانا تو ہوراں پیاں لیندیاں نے میرے ایک گھر دی میرے گھر دی ایک سائڈ پوری پڑ گئی پھر میں ویکھیا کہ آسمانا تو فرشتے پہ لیندے نے میرے گھر دی دوسری سائڈ پڑ گئی ہوں میرے پتر دی پیدائش دا ٹائم نیڑے آ گیا توجہ میرے پتر دی پیدائش دا ٹائم نیڑے آ گیا میں اکھ چک کے ویکھیا نا میرے وال ویکھو میں تانوں کر کے وکھاواں میں اکھ چک کے ویکھیا تے او سامنے دروازے وچ ایک بندہ کھلوتا ہے میں پریشان ہو گئی میں کیا کہ میرے گھر بیٹا پیدا بچہ پیدا ہونے آ دیا تے اے بندہ اجنبی کون ہے اس تو پہلے کہ میں اس بندے نو سوال کر دی اوے تو کون ہے او بندہ آپ ہی بولیا او کہندا اے بی بی پریشان نہ ہو میں آپ نہیں آیا مینوں بھیجن والے بھیجے سبحان اللہ مینوں بھیجن والے بھیجے اے بی بی میں بندہ نہیں انسان نہیں میں اللہ دا فرشتہ میرا نام جبرائیل میرا نام جبرائیل انج ہاتھ جوڑے جبرائیل علیہ السلام نے میرے نبی نو ویلکم کیتی میرے نبی نو خوش آمدید کہن واسطے دروازے وچ کھڑے ہو کے انج ہاتھ جوڑ کے عرض کر دے نے آ تینوں عربی بارا سنا کے تینوں دسا جبرائیل علیہ السلام کی پہ فرماندے نے آ فرماندے نے اظہار یا رحمت للعالمین شفیع المذنبین اظہار یا
دروازے کھڑے ہو کے کہندے نے یا رسول اللہ تشریف لے کے آ جاؤ، ہاتھ جوڑ کے عرض کرتے ہیں یا رسول اللہ تشریف لے کے آ جاؤ، اے شفیع المذنبین تشریف لے کے آ جاؤ، اے رسول اللہ کے تھدار تشریف لے کے آ جاؤ، اے قیامت نو سانو بخشوان والے تشریف لے کے آ جاؤ، اے نور من نور اللہ، اے اللہ دے نور تشریف لے کے آ جاؤ۔ میرا دل کہندا ہے، میرا وجدان کہندا ہے کہ میں، میرا عقیدہ ہے اے کتاب دی گل نہیں، میرا دل کہندا ہے حضرت جبرائیل علیہ السلام ہاتھ جوڑے ہون گے بی بی آمنہ دے دروازے وچ کھڑے ہو کے ایک قصیدہ پہ پڑھ دے ہون گے، ندا کی کہ سرکار تشریف لاؤ، ندا کی کہ سرکار تشریف لاؤ، ندا کی کہ سرکار تشریف ابن جوزی آپ لکھ دینے حضرت جبرائیل علیہ السلام دروازے وچ کھڑے ہو کے کی کہندے نے، آپ فرماون دے نے جبرائیل علیہ السلام انج ہاتھ جوڑ کے عرض کر دے نے، فجاوا محمد سراج منیرا۔ علماء واسطے جملہ پہ پانا، فجاوا محمد سراج منیرا، فجاوا محمد سراج منیرا، فصلوا علیہ کثیرا کثیرا، ندا دی کے سرکار تشریف لاؤ۔ پھر جبرائیل علیہ السلام ہاتھ جوڑ کے عرض کر دے ہون گے، حضور آپ آئے تو دل جگمگائے، بہت اچھا ساؤنڈ پہ چلاؤں دے، حضور آپ آئے تو دل جگمگائے، حضور آپ آئے تو دل جگمگائے، ان بے سہاروں کا کیا حال ہوتا، فجاوا محمد سراج منیرا۔ اگلا جملہ میں اپنے ذوق لئی پڑھن لگا، تیری مرضی سبحان اللہ، کہ تیری مرضی ہے کنا چنگلی دے کے بہ جا، اے میں اپنا مزہ لین لئی پڑھن لگا، سمی کو بھی عزت ہے عرش اولا کی، سمی کو بھی عزت ہے عرش اولا کی، دکھا جا خدا کی، فجاوا محمد سراج منیرا۔ فرمان دیا نے جبرائیل علیہ السلام سامنے آنے کھڑے ہو کے ہاتھ جوڑ کے قصیدہ پہ پڑھ دینے،
ਉਧਰ ਨੂਰ ਪੀਰ ਦਾ ਵੇਲਾ ਹੋਇਆ ਨੂਰ ਪੀਰ ਦਾ ਵੇਲਾ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਇਆ ਮੈਂ ਕਿਹਾ ਆ ਨੂਰ ਪੀਰ ਦਾ ਵੇਲਾ ਕੀ ਆਉਂਦਾ ਹੈ ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਬੈਠਾ ਜਿਦਨ ਮੈਂ ਆਹ ਮਸਲਾ ਪੜਿਆ ਫਿਰ ਮੈਨੂੰ ਸਮਝ ਆਇਆ ਮੈਂ ਕਿਹਾ ਪੀਰ ਦਾ ਦਿਨ ਸੀ ਤੇ ਪੀਰ ਵਾਲੇ ਦਿਨ ਜਿਸ ਵੇਲੇ ਜਿਸ ਵਕਤ ਜਿਸ ਟਾਈਮ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨੂਰ ਆਇਆ ਕਾਇਨਾਤ ਵਾਲਿਆਂ ਨੇ ਉਸ ਵੇਲੇ ਦਾ ਨਾਮ ਨੂਰ ਪੀਰ ਪਾ ਛੜਿਆ ਫਰਮਾਂਦੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਵਿੱਚੋਂ ਨੂਰ ਖਾਰਜ ਹੋਇਆ ਮੇਰੇ ਵਿੱਚ ਨੂਰ ਖਾਰਜ ਹੋਇਆ ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਰ ਕਿਉਂ ਨਾ ਮੈਂ ਆਖਾਂ ਆਸ਼ਿਕ ਦਾ ਕਰਮ ਨੂੰ ਵਜਦ ਆ ਗਿਆ ਆਸ਼ਿਕ ਵੀ ਲਿਖਦਾ ਨੂਰੀ ਅਜ਼ਮੀ ਚਮਕਿਆ ਗਾਇਬ ਹਨੇਰਾ ਹੋ ਗਿਆ ਨੂਰ ਅਜ਼ਮੀ ਮੈਂ ਵੇਖਦਾ ਪਿਆ ਬੰਦੇ ਇੰਜ ਮੌਲਵੀ ਵੱਲ ਘੂਰ ਘੂਰ ਕੇ ਉਹ ਪਿੱਛੇ ਵਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਜਿਵੇਂ ਮੌਲਵੀ ਨੂੰ ਨਜ਼ਰ ਮਾਰ ਕੇ ਅੱਜ ਮਾਰ ਹੀ ਛੱਡਣਾ ਕਈ ਬੰਦੇ ਘਰੋਂ ਵਾਅਦਾ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਕਿ ਅਸੀਂ ਅੱਜ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਭਲੀਏ ਲੋਕੇ ਮੌਲਵੀ ਲਾਲੇ ਟਿੱਲ ਜਿੰਨਾ ਲਾਉਂਦਾ ਮੈਂ ਮੌਲਵੀ ਨਾਲ ਕੋਣਾ ਬੋਲੇ ਸਨ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਲੱਗਾ ਹੋਵੇ ਦਰਬਾਰ ਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਕਿਹਾ ਓਏ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਰਨ ਮੁਰੀਦ ਆਪਣੀ ਬੀਵੀ ਕੋਲੋਂ ਡਰਦਾ ਹੈ ਨਾ ਉਹ ਚਿੱਟਾ ਚੰਡਾ ਲੱਗਾ ਸਾਰੇ ਚਿੱਟੇ ਚੰਡੇ ਥੱਲੇ ਚੱਲ ਜਾਓ ਬੰਦੇ ਸਾਰੇ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹਾਲਾਤ ਕਿਦਾਂ ਸਾਰੇ ਬੰਦੇ ਉੱਠੇ ਉੱਠ ਕੇ ਚਿੱਟੇ ਚੰਡੇ ਥੱਲੇ ਚਲੇ ਗਏ ਇੱਕ ਬੰਦਾ ਬੈਠਾ ਰਿਹਾ ਸਾਰੇ ਕਹਿੰਦੇ ਯਾਰ ਤੇਰੀ ਕਮਾਲ ਹੈ ਯਾਰ ਤੂੰ ਤੇ ਹੱਦ ਕਰ ਦਿੱਤੀ ਯਾਰ ਤੂੰ ਬੜਾ ਭਾਅ ਦੇ ਰਹੀ ਯਾਰ ਯਾਰ ਤੂੰ ਮੈਂ ਕਿਹਾ ਬੜੀ ਬੜਾ ਦਿਲ ਹੈ ਯਾਰ ਤੇਰਾ ਤੂੰ ਆਪਣੀ ਬੀਵੀ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਡਰਦਾ ਉਹਨੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਅੱਗੇ ਹੱਥ ਜੋੜੇ ਕਹਿੰਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਸਲਾਮਤ ਮੇਰੀ ਘਰ ਵਾਲੀ ਨੇ ਕਿਹਾ ਸੀ ਅਗਰ ਤੂੰ ਚਿੱਟੇ ਝੰਡੇ ਥੱਲੇ ਗਿਆ ਮੈਂ ਤੇਰੀ ਲੱਤ ਵੱਢ ਛੱਡ ਜਾ ਮੈਨੂੰ ਹੁਣ ਇੰਜ ਲੱਗਦਾ ਇੱਕ ਪਰਲਿਆਂ ਨੂੰ ਲੱਤ ਦਾ ਡਰ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਿ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਇਧਰੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆ ਗਏ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦਾਦਾ ਜਾਨ ਆਪ ਦੀ ਰੁਟੀਨ ਸੀ ਜਦੋਂ ਸੁਬਹ ਦਾ ਵੇਲਾ ਹੁੰਦਾ ਸੀ ਨਾ ਆਪ ਮੱਕੇ ਸ਼ਰੀਫ ਉੱਠ ਕੇ ਸੁਬਹ ਆਪ ਨੇ ਚੱਲ ਜਾਣਾ ਬੈਤੁੱਲਾ ਸ਼ਰੀਫ ਜਾ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਵਿੱਚ ਦੁਆਵਾਂ ਮੰਗਣੀਆਂ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਅਬਦੁੱਲਾ ਵਿਸਾਲ ਕਰ ਗਿਆ ਉਸਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾ ਤੁਸੀਂ ਨਾ ਆਖਿਓ ਆਮੀਨ ਤੁਹਾਡੇ ਕਿਹੜਾ ਕੁਛ ਰੱਖਦਾ ਕਈਆਂ ਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਹੋਣਾ ਅਬਦੁੱਲਾ ਕੌਣ ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹਨੂੰ ਆਪਣੇ ਅੱਬੇ ਦਾ ਨਾਮ ਨਾ ਹੋਵੇ ਨਬੀ ਦੇ ਅੱਬੇ ਦਾ ਨਾਮ ਕੀ ਆਉਣਾ ਸਾਡੀ ਆਵਾਮ ਦਾ ਵੀ ਇਹ ਹਾਲ ਜਿਹਨੂੰ ਆਪਣੇ ਅੱਬੇ ਦਾ ਨਾਮ ਨਾ ਆਵੇ ਉਹਨੂੰ ਨਬੀ ਦੇ ਅੱਬੇ ਦਾ ਨਾਮ ਕੀ ਆਉਣਾ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾ ਤੇ ਮੇਰੀ ਨੂੰਹ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਹਾਮਲਾ ਹੈ ਤੇ ਉਸ ਨੂੰ ਐਸਾ ਪੁੱਤਰ ਦੇ ਕਿ ਜਿਹਦਾ ਕਿਆਮਤ ਤੱਕ ਚਰਚਾ ਹੋਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕੀ ਬਾਤ ਹੈ ਉਹਨੂੰ ਇਹੋ ਜਿਹਾ ਪੁੱਤਰ ਦੇ ਕਿ ਉਹਦਾ ਕਿਆਮਤ ਤੱਕ ਚਰਚਾ ਹੋਵੇ ਇੱਕ ਦਿਨ ਐਵੇਂ ਦੁਆ ਪੇ ਮੰਗਦੇ ਨੇ ਅਚਾਨਕ ਵੇਖਿਆ ਕਿ ਕਾਬਾ ਮਕਾਮੇ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਤਰਫ ਯਾਨੀ ਕਿ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਘਰ ਵਾਲੇ ਝੁਕਿਆ ਇੰਜ ਲੱਗੇ ਨਾਲੇ ਝੂਮੇ ਤੇ ਨਾਲੇ ਸਜਦੇ ਕਰੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਘਰ ਵੱਲ ਸਜਦੇ ਕਰੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ ਹੱਥ ਜੋੜੇ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਇਹ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਇਸ ਕਾਬੇ ਨੂੰ ਸਜਦੇ ਕਰਦੀ ਏ ਤੇ ਇਹ ਮੇਰੇ ਘਰ ਵੱਲੇ ਕਿਉਂ ਝੁਕਦਾ ਏ ਕਿਹਨੂੰ ਸਜਦੇ ਪਿਆ ਕਰਦਾ ਏ ਅੱਗੋਂ ਹੁਕਮ ਹੋਇਆ ਐ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਇਹ ਸਵਾਲ ਤੂੰ ਕਾਬੇ ਕੋਲੋਂ ਹੀ ਨਹੀਂ ਕਰ ਲੈਂਦਾ ਇਹ ਸਵਾਲ ਤੂੰ ਕਾਬੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਕਰ ਲੈਂਦਾ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਇਹ ਤੇ ਕਦੇ ਬੋਲੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਕਾਬਾ ਤੇ ਕਦੇ ਬੋਲਿਆ ਨਹੀਂ ਮਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਖਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਨੇ ਇਨਸਾਫ ਫਰਮਾਇਆ ਐ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਇਹ ਸੱਚੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਇਹ ਕਦੀ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਪਰ ਅੱਜ ਬਲਵਾਏ ਅੱਜ ਬੋਲੇਗਾ ਅੱਜ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਵੇਖ ਅੱਜ ਬੋਲੇਗਾ ਆ
آپ نے سوال کیتا اے کعبہ اے بیت اللہ اے میرے مالک دے کر اج کدھر سجدے پیا کرنا اے اج کدھر پیا جھکنا اے بیت اللہ دے وچوں آواز آئی اے عبد المطلب تیرے گھر تیری نو دے گھر جڑا بچہ پیدا ہوا ہے او شانہ نیا لے کے آیا ہے کہ مینو بھی سجدے کرنے پہ گئے میں کیا اللہ حضرت نے مجد آ گیا آپ نے فرمایا زمانے دے سجدے نے کعبے دے بلے زمانے دے سجدے نے کعبے دے بلے زمانے دے سجدے نے کعبے دے بلے اوپرو بڑی مہربانی چنگا اچا لمبا تقریر ڈاڈی کرنی جنہوں نے تو سن لینا بڑا مزہ آتا ہے گل ہر بندے اپنی بولی پیاری ہوں گی مادری بولی ہر بندے چنگی لگتی باقی ساری بولیاں سبحان اللہ ہاں بوگس کسی بولی نال نہیں لیکن ایک محبت ہوں بندے اپنی ماں والی بولی نال تقریر ڈاڑی کریں گی لیکن کہنے دا پنجابی اچھی سرکی اچھ کرنے دا چاسا ہے میں کہا چاچا میں تیرے نال وعدہ کرنا اگلے جمعے تے میں تقریر سرکی اچھ کرے سا پر ایک وعدہ میرے نال تو کر گیا بڑے پیار نال میرے لاگے ہو کے کہنے لگا تیری چاچی کہ نہیں رکھن دے اور میں کہا چاچا گولی مارے ہو جی چاچی نو جڑی تینو داڑی نہیں رکھن دی کملا نہ ہو جڑے کہندے سی مرانگے نال تیرے اجیاں نہ بھی بازیاں ہاریاں نے تے جڑے ترستے سی تید نو دینے راتی اجیاں نہ بھی باریاں باریاں نے جدوں باغ وچ فضانے بال کھولے پنشی اڑ گئے مار اداریاں نے محمد بوٹیا اور جھوٹائے جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے میں کہ سجنا مار کے قبر چ باغ چ جائیں گا سونا تشریف لے کے آ جائے گا کیونکہ لوکاں مینوں آن ڈرایا اتے رات قبر دی کالی پر میں سنیا اوتھے اونے اونا جد موڈے کملی کالی میں کہ چاچا جی نبی نال وفا کر کے دیکھ اللہ دی عزت دی قسم ہے ایتھے نبی دا بن کے رہے گا